السلام علیکم۔ السلام علیکم، وشیں حالانی دیوان۔ یک کسانکیں قصہ یاراں۔ واجہ، قصہ نام ایبل و سیاہو و جمک۔ آ دیریں کہ تیاب ءِ دپی دمگ ءَ اتکگ۔ آ سرکاری دپترے ءَ کارا انت۔ آئی ءِ بدلی ہمد ءَ تیاب ءِ دپی دمگ ءَ بوتگ۔ کدی آئی ءِ سہب ءِ بیلہ ڈیوٹی انت و کدی بیگاہ ءَ۔ چنایا آئی ءَ بیگاہ ءِ ڈیوٹی وشتر بیت، چیا کہ آئی ءَ سہب ءِ سرا تیاب ءِ دپ ءَ روگ ءِ عادت کتگ۔ آئی ءَ وتی کارمستر ءَ را گوشتگ ات کہ منی ڈیوٹی ءَ بیگاہ ءَ بکن، پمیشکا آئی ءَ ماہے بیت کہ بیگاہ ءِ ڈیوٹی ءَ دئیگا انت۔ سہب ءَ آ تیاب ءِ دپ ءَ روت، ہمے سنگ کہ رد پہ رد ایر انت و ہمد ءَ یک مزنیں و ساپیں سنگے سرا نندیت و چولان حساب کنت۔ آہر ہما چول ءَ حساب نیاری کہ آ گوں سنگاں ڈیک نہ ورنت۔ آ چولے گوں سنگاں ڈیک ورنت، آیاں حساب بنت۔ آ ہر ہما چولے ءَ کہ ڈیک نہ وا، آ حساب نہ بیت۔ ژیمبگ ءَ توار نہ کنت، آ حساب نہ بیت۔ آ ہما چولان حساب کنت کہ گوں سنگاں ڈیک ورنت و ژیمبگ ءَ توار کننت۔ آ سک گل بیت کہ منی حساب ءَ یک گیشی بوت۔ تیاب ءَ اتکگیں گونڈو بزاں کسانیں چک کہ چولانی تہا لیب کننت، مروچی گوشئے گیشتر انت۔ آئی ءِ تیاب ءِ دپ ءِ مستریں مشکولی گونڈوانی آہگ و ماں گورمانی تہا لیب گوازی انت۔ لیب گوازی انت و دور دور تیاب ءِ تہ ءَ کسانیں یدار ءَ کہ ماہیگ ءِ گرگ ءَ مشکول انت، چارگ ءَ انت۔ آ یداراں چاریت، گل بیت کہ اے ماہیگ گرنت و کارنت و پہ مئی مہلوک ءَ وڑ وڑیں ماہیگ، گور، کیر، سہرو، سیم، لجار، کاشک و باریں دگہ چونیں چونیں ماہیگ کارنت۔ ہر دیں کہ آئی ءِ چم تیاب ءِ تہ ءِ مزنیں گراب ءَ کپنت کہ دری گراب باریں چہ کجا اتکگ انت، دری انت، ڈنی انت۔ دری گراب باریں چہ کجا اتکگ انت۔ گراب ءِ گندگ ءَ گوشئے آ پریشان بیت، سک پریشان بیت۔ آ مدام ہمے گراب ءِ گندگ ءَ ہمے ہبر ءَ جیڑی کہ اگاں اے ساہدارے بوتیں، گڑا چہ ایشی ءِ ساہ ءِ کشگ ءَ مئی ماہی گروکیں یدار و ایشی ءَ پلکتگ ات و ایر برتگ ات۔ آ پدا گوں گونڈواں دلگوش بوت۔ آئی ءِ تیاب ءِ دپ ءِ مستریں وہد گوازینگ و نیمون ہمدا تیاب ءِ دپ ءَ آیگ و ندارگاں چارگ ات۔ وتی دپتر ءِ مردماں گوں سک ہوار نہ بوت۔ گوشیگاں آئی ءَ وتی دپتر ءَ کسی تب نیست ات۔ آئی تہنا شعران، آئی تہنا شعرانی دوست بوت۔ دپتری وہد ءَ مدام شیرانی کر ءَ نندگ ءُ گندگ بوت۔ آہر سہب کہ تیاب ءَ شت، پہ وتی سنگتاں بزاں تیاب ءَ اتکگیں گونڈوانی واستا چنا، پودنی، کاجا، کدی کدی دگہ چیزے گپت ءُ برت۔ چوناہا نوک نوکیں گونڈوان ایشی ءِ دست ءَ چیزے نہ وارت انت۔ رندترا گونڈو آئی ءِ نزیک بوت انت، بلکہ تیاب ءِ دپ ءِ مستریں دوست ءُ سنگت آ ہردیں شپ ءَ پہ وپسگ ءَ نپاد ءِ سرا دراج بوت۔ آئی را وتی تیاب ءِ دپ ءَ روگ ءِ توامیں کسہ جیڑت۔ ہردیں مزنیں گراب کہ ماں تیاب ءَ اوشتاتگ ات، آئی ءِ ہیال ءَ آتک، سک پریشان بوت، گوشے پہ سہب ءِ ودار ءَ بے تاہیر بوت کہ کدی سہب بیت۔ سہب ءَ زوت زوت ءَ تیاب ءَ روگ ءَ گوں آئی ءِ چم پداراں کپت۔ آئی چم پداراں کپت۔ پداراں کپت ءُ کپت انت، داں آ سک پریشان بوت۔ دمانی رند آئی ءَ زانت کہ آئی سنگت کاینت ءُ چرے گونڈواں چہ یکے ہم اسکول ءُ مکتب ءَ وانگ نہ ات انت۔ کدی کدی موکل ءِ روچ ءَ شیران ہم آئی ءِ ہمراہ تیاب ءِ دپ ءَ اتک انت۔ شیران چوناہا آ وتی دپتر ءِ چوکیدار، مروچی ہم موکل انت۔ شیران گون ات۔ شیران گون ات۔ گرائی ءَ تیاب ءَ اتکگ ات۔ آ شیران ءَ یک یک ءَ وتی سنگتانی نامان گوشگ ءَ ات کہ اے بل انت، آ سیاہو انت، اے جمک انت۔ یک یک ءَ درائیں گونڈوانی نیمگ ءَ دست ٹال کنان ات ءُ نامانش گوشگ ءَ ات ءُ چوناہا آئی ءِ تیاب ءِ دپ ءَ اتکگیں سنگت شش ءُ ہپت ات انت، بلے درستاں چہ ایبل ءُ سیاہو ءُ جمک آئی ءَ دوستر ات انت۔ بلے درستاں چہ ایبل ءُ سیاہو ءُ جمک آئی ءَ دوستر ات انت۔ آ روچ ءَ شیران آئی ءِ گوما گون ات، گڑا آئی ءَ دل ءِ توکا چولان ءَ حساب کت کہ شیران سرپد مہ بیت، بلے ہردیں شپے بوت، آئی ءَ تیاب گیر آتک۔ چولانی حساب ایبل ءُ سیاہو ءُ جمک دور تیاب ءِ تہ ءُ یدار ءَ ایبل ءِ پت ءَ ہم یدارے ہست ات۔ آئی ءَ مدام دل ءِ توکا دعا کت کہ ایبل ءِ پت ءِ یکدار بے ماہیگ مہ بات۔ آئی ءَ تیاب ءِ تہا مزنیں گراب گیر آتک کہ گوشئے آئی را ترسے ءَ چیر ترینت ات۔ آئی ءَ پہ اشتاپی ءَ کمبل پر دات ءُ وپت۔ سہب ءَ پدا ماں تیاب ءَ دراہیں یدارے کہ دیست انت، گڑا بچکندتی۔ ہر روچ روگ ءُ ہمے ہر روچی کسہ، ہمے یکیں ترس، مزنیں گراب ءِ گندگ ءُ دل ءِ جیڑگ، نزاناں آئی ءَ اے گراب ءِ گندگ ءَ چچ پیمیں ترسے آتک، بلے آئی ءَ اے درآمدیں مزنیں گراب ءِ گندگ ءُ اوشتگ ءُ نک بوگ دوست نہ بوت۔ برے برے آئی ءَ دل ءَ گوشت، گندئے اے مزنیں گراب ایبل ءِ پتیاں بوتیں، گڑا اے یکداران ءَ ہچ نقصے ترسے نیست ات۔ چو پیش ءِ وڑا مروچی شپ ہمے جیڑان جیڑان واب کپت۔ آئی ءَ واب دیست کہ مزنیں گراب چو مزنیں رسترے ءَ سستگ دیم پہ کسانیں یکداراں پیداک ات۔ یک یک ءَ درستاں پروشان و پلکان ات۔ آ گڑت چہ واب ءَ، آ گڑت چہ واب ءَ، آئی را پدا واب نہ دیست۔ تانکہ سہب ءَ آئی وتارا تسلا دات، اے وابے من دیستگ، اصل ءَ چوش نہ انت۔ آئی ءَ چو عمر ءِ وڑا وتی سنگتانی واستا پودنی چنا و کاجا زرت و دیم پہ تیاب ءَ۔ وہدے کہ سر بوت، چارتی تیاب ءِ کر و کش و، تیاب ءِ کر و کش و کناریاں سپاہیاں اوشتاتگ اتنت۔ آ نزیک ءَ شت و رد پردیں تیاب ءِ دپ ءِ سنگانی سرا یک مدام یکے نشتگ ات۔ سر بوت، چارتی یک کسانیں یکدارے ہم نیست ات اودا۔ درو یکداراں چود دور اتنت، بلکہ مزنیں گراب یکی بدلا چار پنچ گیش اتنت۔ آئی سنگت ہم لیبا نہ اتنت۔ کسے نیست ات۔ سپاہیگاں آئی را ادا اوشتگ ءَ منع کو، مکن کت، بلکہ دکہ دیان کت و آئی دست ءِ چیز ءَ رس پچ گپت انت و مان برتش۔ آ گوں ارسیں چماں واتر بوت و جیڑان جیڑان ہیالی کت کہ نوں ایبل و سیاہ و جمعہ کجا لیب کن انت۔ منتواراں واجہ۔ شی واجہ احمد عمری کسہ ات، کتاب ءِ نام مرگ دائم ءَ بال کن انت، مرگ دائم ءَ بال کن انت۔ مرگ دائم ءَ بال کن انت، کسہ ءِ نام انت کہ احمد عمر گوشتہ۔ منتواراں واجہ، پاکاں سلام برسی۔